کیا بات ہے ویور، چیک کرو روسیال دی آوݨی۔ اے سارے روسی ݙیکھݨ والے کھڑے ہن، چیک کرو۔ کیا بات ہے۔ روسی ڈریس بڑا چیک کریندے۔ ماشاءاللہ، کیا بات ہے یار۔ اچھا، حقیقت؟ حقیقت۔ چلا گھنے؟ روسی برانڈ ہے۔ 40 سال ڈرائیوری کیتی مطلب بندہ۔ 40 سال؟ جی ہاں۔ عمر کتنی ہے؟ عمر میری تقریباً ہے 25، 26 سال۔ 40 سال۔ او بھل ڳیا یار، بھل ڳیا، بھل ڳیا۔ 18 سال ڈرائیوری کیتی۔ جمعہ چڑھ ڳیا اسی۔ اچھا، ہاں، ہاں، اے ٹھیک ہے، اے ٹھیک ہے۔ تقریباً پوری چیز تے ٹائم چڑھ۔ ہاں، سیٹ ہوندی ہے نا، مزے دی بݨی روسی دی نا، ایں وجہ توں۔ کھڑے جو پرے ہیں 100 میل تے۔ نر گݙی، نر۔ نہیں، نہیں۔ میں مادی سمجھی کھڑا۔ ہیں؟ استاد جی، لائٹاں تے۔ ٻال، ٻال، لائٹاں ٻال، استاد، لائٹاں ٻال۔ ڈپرا نہیں ݙیندا پیا یار، ݙا نہیں سی آندا، ݙا نہیں سی آندا۔ سڑیاں ودی۔ وزن تاں چنڳا پائی ودے روسی والا، ہیں؟ استاد ڈپرا ݙیوݨی آندا، اینوں آکھا سی۔ نہیں، نہیں، بس ٹھیک ہے۔ اے یار، 100 روپے انعام ݙتا نہیں چوہر نوں نا۔ تے کیوں کس کیتے؟ میں اکھ ماری، اس تاں پیسے ݙتے۔ اچھا، او ایں اکھ ماری، تیں نہیں ماری بھائی۔ کمال محبت۔ کمال محبت۔ اڄ اس نے بچا۔ اے، اچھا، اے سٹݨ ݙتے تھے، ہیں؟ میں آکھے تیں ݙتے۔ کمال محبتاں بھائی جان، روسی والے دیاں۔ ڈرائیور ڄاݨدا ہی سارے فین آئی پیا نا، اس ڈپراں نہیں ݙتیاں، بھائی متاں محسوس کرے نا، اساں آکھے نہیں، نہیں، تابعدار سے۔ اے بھائی جان، پینگلڑ دی دکان ہے پئی، مستری ہے موٹر سائیکلاں دا، تے سارے کول آئے ودے ملݨ میٹ کرݨ۔ اڄ ٹور پئے کریندے، نہر شہر ݙکھیندے پئے، اپݨے تھل دے علاقے چیک پئے کریندے، سارے پترے میں آکھنا نہیں ہے یار، کم از کم نال انجوائے کراوݨا چاہیے۔ ساری ہݨ ساری ٹیم آئی ودی، چیک کرو، شاہد بھائی اور نال ودن۔ تے ہݨ ملݨ آئے اسپیشلسٹ ہی، تہانوں سارا تھل کیویں لڳے؟ کیا بات ہے یار۔ حقیقت۔ ہݨ اساں تیرے پینگلڑ تے کہنے اساں ٹور کریسیں۔ انشاءاللہ۔ حقیقت بھلی نہ پوا میں کتھاں۔ بھلی نہیں پوندے۔ تہاݙے تو سفیدے چھوٹے نے، بڑے بڑے سفیدے کھڑے۔ اچھا۔ ہاں جی۔ اے سفیدہ ہی مطلب ٹور کرایا سے نا، سفیدے سامݨے چیک کرو نا، انہاں سفیداں دی ڳالھ پئی تھی۔ تے نہر تہانوں کیویں لڳی ساری ویگ والی؟ نہر ٹھیک ہے، تے اے سامݨے کیسے نظر آندی پئی؟ اے ماشاءاللہ درس ہے۔ نہیں، نہیں، اے درس دے اورلے پاسے۔ نلکا۔ نلکے دے نال کیڑھی شے ہے؟ نلکے دے سفیدے۔ سفیدے دے اورلے پاسوں کیڑھی شے ہے؟ اے دا میں نہیں پتا۔ اسے ڳلاں دا تہانوں پتہ کونی نا۔ اچھا۔ ہاں سا۔ اچھا، اساں ہݨ فنی ویڈیو ویور شوٹ کر کے بعد ملدے ہیں۔ چل، چل، چل۔ اے ہے نواں ٹرینڈ چلائی کھڑا ٹک ٹاک دا۔ بدمعاش ہے سارا میرا سجو بھائی۔ اوئے مرے مت ڈھاویں، تلے لایا۔ ہیلو، او تلے لایا اوئے۔ او تلے لا۔ او کدے ویندے؟ ہیلو، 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 کدے؟ تلے لایا، تلے لایا، تلے لایا۔ اے جو ڈھاویں پراں تے وت۔ اوئے تیرا بھرا ہے، مرے سیریس ڈھائی سنڳدے، بندہ انسان جو ہے آخر کار۔ ایویں ہے کہ نہیں؟ خیال رکھی کر، خیال۔ ٻالاں دے چولے کیوں لائی کھڑے؟ اڄ وطن وائرل کریندے پئے، اللہ دے حکم نال۔ اللہ خیر آنے انشاءاللہ۔ 1 ملین ویوز آ ونڄن نا، یوٹیوب تے 1 ملین ویوز آ ونڄن نا۔ بس سٹار ہے الحمدللہ۔ ایویں نہیں؟ سٹار ہے نہیں؟ مینوں تاں نہیں لڳدا۔ بھائی، تاں لڳݨی کہیں نہیں، کیونکہ حالے ویوز تھوڑے تھوڑے آندے ودن۔ جیلے ویوز آ ڳئے نا، 1 ملین ہک ویڈیو تے آ ونڄے، بعد میں من ویساں میں سٹار ہاں۔ اچھا ویور، کافی ٹائم تھی چکا ہے، اساں نا اتھے انجوائمنٹ کیتی ہے، اپݨے مطلب دوست آئے ہوئے ہیں، یار آئے ہوئے ہیں، مطلب میرا کزن ہے پیا، مہمان ہے پیا، آیا ہویا ہے۔ انشاءاللہ امید ہے تہانوں ولاگ اڄ اچھا لڳا ہوسی۔ ٹھیک ہے بھائی جان، ولاگ اینڈ کریندے پئے ہیں۔ سارے راضی ہو، تینوں انجوائے کرایا سے، خوش ہیں نا؟ ہݨ اساں تیرے کول آوݨے، تیں سانوں انجوائے کراوݨے، ولاگ بݨاوݨے، دی پروٹوکول ݙیوݨے۔ انشاءاللہ۔ ٹھیک ہو گیا؟ انشاءاللہ۔ ٹھیک ہے بھائی جان، سلام کر۔ اوکے، ملدے ہیں۔ چینل نوں سپورٹ کریسو بھائی جان، تے ایندے نال ٻہوں ٻہوں محبتاں ونڈیسو۔ سجو بھائی نال ٻہوں محنت کریندا پئے سارا بھائی، ایندی محنت کامیاب ونڄے انشاءاللہ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، پھر ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ اوکے، اللہ حافظ۔